السلام علیکم، اے بھائی جان دا کمنٹ ہے جو بھائی جان آپ ڈاکٹر سے پوچھ لیتے۔ تہاݙی ڳالھ بالکل درست ہے۔ جیڑھے بندہ ٻدھا پیا ہووے، اوں ویلے ترلا ہر کریندا ہے، آوازاں ہی ݙیندا ہے، روندا ہی ہے، چلاندا ہی ہے، پٹیندا ہی ہے، پچھے او ٻݙ کے مردا ہے۔ تاں میݙا زندگی دا ہک تاں اصول ہے، کہیں میکوں مس کال ݙتی ہے، اوکوں ریپلائی تاں لازمی ݙیوݨا ہے، چاہے دشمن ہی کیوں کونی۔ تاں اویس ملک دے بٹر فلائی دے حوالے نال بھائی جان نے کمنٹ کیتے، میں لائی ہے نا ویڈیو کہ بٹر فلائی تہاکوں ملدا ہے، مطلب تساں پچھ گھندے کیڑھی جگہ توں ملدا ہے۔ انہاں کن ایویں سسٹم تھئے کہ پہلا پہلا سوال میں انہاں کن کیتے، میں آکھے اے ڈاکٹر صاحب کوں، میں آکھے کتھوں تساں آݨے، اے میکوں جگہ ݙسو، میں اپݨا پرائیویٹ گھنداں، میں اپݨے ڈی ایچ کیو دے وچ۔ انہاں آکھے ٻچہ ہک ہا، انہاں دا آکھݨ مطابق بقول کہ کراچی چوں اساں گھدے ہن، ساݙا ٻچہ ایں دنیا تے نہیں رہیا، فوت تھی ڳئے، لہذا اساں 100 پیس گھدا ڈبہ پورا، تے ساݙے کن اے کہیں کھاتے دا نہیں، اساں واپس ہی نہیں کریندے۔ اللہ دی رضا واسطے اساں عطیہ کریندے ہیں، تساں جیڑھے نے ڈی ایچ کیو دے وچ تساں ایہو جیہاں ٻچیاں کوں لائی رہوا ہے۔ تاں میں انہاں کن ہک سیمپل دے طور تے گھدا ہے، میں پوسٹ کیتی ہے کراچی دے وچ، ترے چار چاوݨ والے نے اویس دے، انہاں ریپلائی کیتا ہے۔ خیر، او شودے ٻہوں پھرن، انہاں کوں نہیں لبھا۔ اخیری جواب ݙتا کہ بھائی جان، اتھے کراچی نہیں ملدا، اے ملسی ایران the item ہے تے اتھوں ملسی۔ میں ایران دی پوسٹ کیتی، ترے چار بھائی ہونی، مطلب کہ جیڑھی جگہ تے رہنے ہن، انہاں ساریاں پتہ کیتے، اتھوں وی نہیں ملا۔ تے اڳاں اللہ پاک مہربانی کریسی، اللہ پاک دی مرضی ہے، انسان دی کوشش ہوندی ہے، باقی زندگی موت میرے مالک دے وس ہے۔ اے بھائی جان دے کمنٹ دا جواب ہے۔ ترلا ہر جگہ تے میں خود وی کیتا ہے، جتھاں انہاں آکھے اتھوں نہ ملسی، میں اتھاں ونڄ کے پتہ کیتا ہے۔ میں آکھے بات کجھ ٻئی ہوندی ہے تے آمنے سامنے ٻئی ہوندی ہے۔ او بالکل نہ ملدا اور نہیں ملا اڄاں تک۔ ترے پیس ملن، اپݨا مظفر گڑھ دے اپݨا حاجی صاحب ہن، انہاں منگوا ݙتے ہن، لیکن انہاں ٹی سی ایس کرن، فی الحال او اڄاں تئیں پہنچے کونی۔ اللہ پاک آسانی کریسی، او کراچی چ ملن ترے پیس صرف۔ بھائی جان، شکریہ۔